چاریں نیمگا بندییں گلام اتاں۔ بادشاہ وتی تخت ءَ نندوک ات و بندیگیں گلاماں پرسگا ات۔ زندگی ءِ تہا وشتریں چیز چی انت؟ یک پیریں بندیگے ءَ کندان ءَ پسہ دات، ایمنی و وتواکی۔ دیوان انت کسہانی۔ مرچیگیں کسہ ءِ دیوان ءِ ہاترا من وتی دیم کتا نیو ٹاؤن گرائمر اسکول گوادر ءَ۔ وش اتکے دوستیں چاروکاں، من زرخان داد و دیوان انت بیا کسہ ءِ کاریں۔ نوں وہد بوتا کسہ ءِ۔ منی کسہ انت مور مرت، مور ءِ بادشاہ مرت۔ یک روچے کتگ ہاک و ہاکشانی کنگا، گڑا گراگ اتک۔ گراگ اتک و جست کو، کتگ؟ او کتگ؟ کتگ ءَ دیم ترینت و گوشتی، ہاں۔ شی باریں، تو ہاک و ہاکشانی کنگ ءَ ئے؟ کتگ ءَ گو، تو زاناں سہی نہ ئے؟ آئی ءَ گو، اناں، من سہی نہ آں۔ گوشی، مور مرت، مور ءِ بادشاہ مرت۔ من ہمے واسطہ ہاک و ہاکشانی کنگ ءَ آں۔ گڑا گراگ ءَ کہ اے حال اشکو، گراگ بیت سک باز پریشان۔ اے نیمہ چارتے، آ نیمہ چارتے۔ گڑا پشت ترینت وتی دمبلی گوتکے۔ گراگ ءَ کہ وہدے وتی دمبلی گوتک و ادا چی بال کو، دیم پہ یک درچکے سرا شت نشت۔ اودا نشت، گڑا درچک ءَ کہ گراگ دی، درچک پریشان بیت، گوشتی، گراگ، ساری ءَ تو اتکگے، چو شوق شوقا بیتگے، تی شوقیں توار، تی شوقیں دمبلی بیتا، مرچی ترا دمبلی چیا پر نئیں؟ گڑا گراگا گو کہ منی ہیالا تو بھی سہی نئے۔ گڑا درچکا گو، اناں، چی بیتا؟ گوشی، مور مرت، مور ءِ بادشاہ مرت، شومیں کتگا ہاک و ہاکشانی کتا و من وتی دمبلی گوتکا۔ درچکا کہ اے حال اشکو، گڑا درچک بھی بیت پریشان۔ درچک کہ پریشان بیت، درچکا چنڈت وترا اے نیما، چنڈت وتا آ نیما، درائیں تاک درچکے یک پہ یکا کپان بیتاں۔ وہدے کہ درچکے درائیں تاک کپتاں، درچک انچو چو کوٹے ءَ بیت۔ درچک کہ کوٹ بیت، گڑا یک ٹیمبے بز آیان ءَ کاہ وران ءَ، اے نیما کاہ وارت، آ نیما کاہ وارت، گڑا اتک درچک ءِ چیرا۔ درچک ءِ چیرا ہمے تاک و ماکاں وران ءَ اچانک ءَ وتی سرے چہ چست کو برزا۔ چارتی درچک ءَ وتی درائیں تاک ریتکگاں۔ درچک انچوشیں کہ تاکا چی زبہریں۔ گڑا جستی کو، درچک، تو مرچی چوشے چیا؟ درچکا وتی سر چنڈینت و گوشتی کہ منی ہیالا تو بھی سہی نئے۔ آئی گو، چی بیتا؟ گوشی، مور مرت، مور ءِ بادشاہ مرت، شومیں کتگا ہاک و ہاکشانی کتا، گراگا وتی دمبلی گوتکا و من وتی درائیں تاک ریتکگاں۔ بزا کہ اے حال اشکو، گڑا بز بھی پریشان بیت۔ بز کہ پریشان بیت تو بزا ہمے چاریں ٹال ریش پرتاں، ہمے گوتکاں تو ہودا تودست کتنت، دور داتاں۔ گڑا بز روان بیت، ادا چی درت، ادا چی درت، دیما یک اوٹگے استا، بزاں کسانکیں یک آپے استا۔ بز شو ہمودا آپے ورگا۔ بزا کہ دپ سک دات آپا کہ ما آپ وراں، گڑا آپا جست کو، بز، باریں مرچی تو چوشے؟ شی جستا مکاں۔ شی چی بیتا؟ گوشی، مور مرت، مور ءِ بادشاہ مرت، شومیں کتگا ہاک و ہاکشانی کتا، گراگا وتی دمبل گوتکا، درچکا درائیں تاک وتی ریتکگاں و من وتی ہمے چاریں ٹال ریش گوتکگاں۔ گڑا آپ بھی پریشان بیت کہ انچکیں مزنیں مسئلہ یے بیتا، من سہی نہ آں۔ گڑا آپا چارت من دستا و دگہ ہچ نہ بی۔ آپ سرینت وترا اے نیما، سرینت وترا آ نیما، پوریں آپ لرد بیت۔ بزاں کہ آپ سجوا ہراب بیت۔ آپ کہ ہراب بیت، بز ادا چی شو، آپ نی انچوشیں کہ چارگی نئیں۔ گڑا ملا ملانا آپ ءِ واجہ آت۔ آپ ءِ واجہ آت کہ آپ ءَ دی، گڑا سک پریشان بیت کہ آپ چیا چوشیں؟ جست کو، ہاں آپ، تو چیا چوشے؟ آپا بھی گو منی ہیالا تو بھی سہی نئے۔ آئی گو بیتا چی؟ شی جستا مکاں کہ چی بیتا۔ تو بگو چی بیتا، بلکہ من مسئلہ حل در گیت۔ گوشی مور مرت، مور ءِ بادشاہ مرت، شومیں کتگ ءَ آک ءُ آکشانی کتا، گراگ ءَ وتی دمبل گوتکا، درچک ءَ وتی درائیں تاک ریتکگاں، بز ءَ وتی ریش گوتکگاں ءُ من وتارا لرد کتا۔ گڑا آپ ءِ واجہ بھی پریشان بیت۔ آپ ءِ واجہ کہ پریشان بیت، چارتے اے نیما، چارتے آ نیما، داں یک دارے ایرے۔ گڑا شت ہمے دار ءِ کرا، جتی وتی دست گوں ہمے دارا، جتی داں وتی دستی پروشت۔ دستی کہ پروشت گڑا ادا چی روگا لگت۔ روگا لگت تو دیما ہمے واجہ ءِ جنین اوں پیداکا۔ چی جنین کہ آئیگیا گڑا جنین ءَ گوشت، تئی دست چیا چوشیں؟ گوشی جستا مکن۔ گوشی چی بیتا؟ تو وتی دست مرچی پروشتا؟ گوشی جستا مکن کہ مرچی قصہ سک خراباں۔ جنا گو تو بگو چی بیتا؟ ای وڑی قصہ ای کہ تو وتی دست پروشتا؟ گوشی بلے۔ مور مرت، مور ءِ بادشاہ مرت، شومیں کتگ ءَ آک ءُ آکشانی کتا، گراگ ءَ وتی دمبل گوتکا، درچک ءَ درائیں تاک وتی ریتکگاں، بز ءَ وتی ریش گوتکگاں، آپ ءَ وتا لرد کتا ءُ من وتی دست پروشتا۔ جنا چو سرا داں پادا یک یک ءَ چارت، داتے ٹاکے ءُ پشت ماندا شو۔ منی قصہ ءِ مول ءُ مراد اش انت کہ انسان ءَ ہرچ وڑیں حال ہر ٹیم ءَ رسیتیں، بلے باید آ یکبرے ءَ فیصلہ مکنتیں، آئی بارہ ءَ جست ءُ پرس بکنتیں، گڑا رند ءَ یک شوکیں فیصلہ بکنتیں۔ منتوار شمئے، شما من موہ دات قصہ ءِ گوشگے۔ منی قصہ ءِ سرحال ترسوکیں گلام۔ جمبر آسمان ءِ دیما شوکیں ندارگے پیش دارگا اتاں، کوش ہم وشیں وڑے کشگایا۔ بیگاہ ءِ وہدا بادشاہ گوں وتی درباری ءُ گلاماں بوجیگ سرا نیلیں زر ءِ ندارگا درکپت۔ بلے بادشاہ اے گوں گلاماں سک باز، درباریاں سک باز وش کنگایا کہ اے نیلیں زر ءِ ندارگا اتاں۔ بلے چہ بادشاہ یک گلامانی تہا یک گلامے سک باز ترسوکیا۔ آ کنڈا نشتگا پریات ءُ زاری کنگایا، بور بورا گریوگایا۔ چرشی ءِ میان ءَ بادشاہ ءِ سیل ءُ سوادی ہچ وش بیگا نیا۔ بادشاہ ءَ وتی گلاماں چہ درائینت کہ اے چیا گریوگے؟ شر زاناں اے سیل سیادی وش بیگا نئی؟ یکے ءَ درائینت کہ واجہ اے شر ترسگا ایں، اشی ءِ ہیال ایں بوجیگ بڈی ءُ اے مری۔ ہر کسا وتی کساسا بلائیں جہد کت، بلے اے ہچ ہاموشیا نہ نشت۔ بادشاہ ءَ گڑا ہمدا بوجیگ تہا یک شوکیں دانائیں مردے اوں نشتگا، اشی ءَ بادشاہ ءِ کرا موکل لوٹے کہ واجہ، اگاں تو من موکل بدی گڑا من اشی ءَ ہاموشی سرا ننداریناں۔ بادشاہ ءَ وہدے مرد ءَ را موکل دا، اے مرد ءَ آدگہ گلاماں چہ درائینت کہ اشی ءَ گوں ساداں مور مورا ببندے، آپ ءِ تہا چگل بدیے۔ وہدے آپ ءِ تہا چگل داتے، گڑا دو سئے بکی وا نی کوکارا لگے، نی پدا ہمے دانائیں مرد گو نی ایشی کشے، نی ہچ نگوشی۔ وہدے آپ توکا چہ کشتے، اے ہاموشی سرا شو کنڈیا نشت۔ بادشاہ حیران بیت، اے چہ آپ ءِ کشگا چہ رند ہاموشی نشتا۔ ہمے دانائیں مردا را پرستے، ایشی راز چی کہ ہاموشی نشتا آپ ءِ توکا چہ در اتکا؟ نی گڑا ہمے دانائیں مردا درائینت کہ واجہ، جب یک مردمے مشکل ءُ جنجالاں مگندی، آ اے وڑیں کسانیں کسانیں چیزاں چہ ترسی۔ وہدے کہ اے خاموشی شوق شوقا نشتگا، بوجیگ تہا نیلیں زر ءِ ندارگا اشیا وش نبی، نی آپ توکا کپت، اشیا زانت کہ آپ توکا نند کپگ ءُ گنتر گرانیں۔ انگت ءَ بوجیگ تہا نندگ شتریں۔ منتوار۔